توں سدا ماݨی جوانی وو منهنجا سوهڻا صنم، تون سدا ماڻي جواني وو منهنجا سهڻا صنم، تنهنجي معصوم جواني ڏي خدا خير ڪري. بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، بھائیو، عزیزو، برادری حجاݨہ دے لوگو اور وسیب علاقہ پچادھ دے لوگو، السلام علیکم۔ سب توں پہلے میں معذرت خواہ کہ ݙو ݙینہوار ہو ڳن، میں تہاݙا شکریہ ادا نہیں کر سڳیا سارے دوستیں دا۔ 23 اکتوبر کوں میݙے بھانجے تے پوتے دی شادی ہئی۔ بستی حجاݨہ، تھاݨہ ہڑند دے علاقے، تحصیل جام پور اچ۔ الحمدللہ، اللہ تعالیٰ دے فضل و کرم نال اور دوستیں دی مہربانی نال الحمدللہ شادی دی تقریب پر امن طریقے نال خیر و عافیت نال گزر ڳئی۔ میݙی شادی دے ولیمے جنہیں جنہیں لوگیں شرکت کیتی ہے، سب توں پہلے جیڑھے غریب لوگ ہن، میں انہاں دا مشکور ہاں۔ اوں توں بعد میرے وسیب دے لوگ، جتنی وی جنہیں لوگیں شرکت کیتی ہے، انہاں دا وی میں مشکور ہاں۔ معززین علاقہ، وکلا برادری۔